مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. ڇا آهي؟ ڇا پاڻي؟ پياري؟ ائين چئو نه ته پاڻي پيار. وات ۾ ڪڪڙ بيدو لائي وئي اٿئي ڇا جو گونگن وانگي ٿي ڳالهائي. وات کول متان بيدي مان ٻچو نڪرئي. پياريائين ٿي پاڻي. وڏي آئي آ نخريلي. اچي. مون کي لالوء جهليو آ توسان ڳالهائڻ جي لاء. لالو اچي ته پوء حساب ڪتاب ڪيون ٿا. هن گهر ۾ تون رهندينء يا مان؟ فيصلو اڄ ٿيندو. لالو مون کي به توسان ڳالهائڻ کان منع ڪري ويو آ، تڏهن مان توسان نٿي ڳالهايانء، نه ته مان توکي چڱي طرح ٻڌايان ها ته تون ڪير ٿيندي آهين مون کي هن گهر مان ڪڍڻ واري. ڇو؟ هي گهر پڻهين جو آ؟ ان جو جواب به مان لالوء جي اچڻ کان پوء توکي ڏيندس. نه وٺ انهيء گندي زبان سان منهنجي لالوء جو نالو. انهيء جو به جواب مان لالوء جي اچڻ کان پوء توکي ڏيندس. ترڙي، قبضا خور، الائي ڪٿان جي ٽٽي ۽ ڏائڻ. ان جو جواب مان لالوء جي اچڻ کان پوء توکي ڏيندس. ڏسجان ته مان ڇا ٿي ڪيان تنهنجو حشر. هل هل هل، سڃاڻان ٿي لالوء کي به هن کي به. تون ئي موت پوئين، مين کي ڊرم ۾ نه لهي ڪيا. ڊرمن جو نالو نه وٺ. پر مان ڪو ڊرمن کان ڊڄان ٿو ڇا؟ مين ول ڪو ڊرما ڪڏهن ڊڄدا پيان ڪيا؟ پر صوبيدار هڪڙي ڳالهه ٻڌاء، اهي ڊرما دا آخري ماجرا ڪي هي؟ تون ٻڌاء. تون ٻڌاء. مان چوان ٿو تون ٻڌاء. اڙي تان آيو، مون سمجهيو ڊرمو پهچي ويا الاء ڇا. تان ڊرمن کي هلندي ڏٺو؟ صاحب ڊرمن کي ويندي ڪٿي ڀنگ ته ڪانه پيتي اٿئي؟ صاحب ڊرم کي هلندا آهيان. نه باقي رڳو ايندا آهن ڇا؟ صوبيدار صاحب ڊرمان the پچر ڇوڙ، انهي ڦريا ڏانگون ڳولڻ the ڪر، متان ڳوٺ ڇوڙ تي ڀڄ نه وڃن، هروڀرو اسان ڏا تيل نه ڪڍ جوڙن. ڪونه نڪرندا، آخر لکن ڪروڙن جا ڪيس ٿا حل ڪيون، نه چانهه نه پاڻي نه ٻيڙيا، پر پهريان اهو ڪم. هلو هلو نڪرڻ جي ڪيو. ڪيڏانهن هلڻو آهي؟ هيڏانهن صاحب هيڏانهن. پري ڏيو پري ڏيو. لتاڙجي ايندو لتاڙجي ايندو. پري ڏيو. لتاڙجي ايندو. جيڪو اسان جي سامهون ايندو. لتاڙجي ايندو. پري ڏيو. هٿي پاسو ڪيو. هي ڇا؟ ڊرم ماڻهن وانگر ٿا ڳائين. ڳالهائين به ٿا. لڳي ٿو ان ۾ ماڻهو آهن. نه ويندو. مون کي پڪ هئي، پڪ هئي توهان ٻئي پراٽي جو نستل ۽ ڪاٽن هوندو. اڄ تارا گهٽ نه ٿيندي. مڪ هڻ تي تيل ڪڍي ساوي احمل رانڀوٽا خان. هلو نه ڇاڙي تي هلو. وٺي هل. لالو مان چوين ٿي لوڊ ڪٽينديسين اڄ جو اڄ فيصلو ڪر. ڪنهن جو چاچي ڪلوء جو؟ او چري چاچي ڪلوء کي مون قرب جا اهڙا ڪارتوس هنيا آهن جو اڄ ڏينهن کان پوء جوا نه کيڏندو. مان بابي ڪلوء جي ڳالهه نٿي ڪيان. اچا چاچي ماسي سرلي جي ڳالهه ٿي ڪرين. ها انهي کي ته مون صبر جو اهڙو سيرپ پياري ڇڏيو آهي جو ڪڏهن به چاچي ڪلوء سان ڪروڌ ڪونه ڪندي. هو هو لالو مان بابي امان جي ڳالهه نٿي ڪيان. ها هاڻي مان سمجهي ويس. ها تون ولو، مٺل، موالي، عيدن، جمن انهن جي ڳالهه ٿي ڪرين ها نه. ڊرامي جي سڀني ڪردارن جا نالا نه وٺ. مان چئي ٿي اها مشڪري مذاق نه ڪر مون سان. هل ڀلا مشڪريء ۾ مذاق نه ٿو ڪيان پر مذاق ۾ مشڪري ته ڪرڻي پوندم. لالو مان سيريس آهيان صفا سيريس. اڇا ته تون سيريس آهين ته پوء مون کي ٻڌاء نه ته مان توکي ڪهڙي اسپتال ۾ کڻائي هلان ڇو جو سيريس ماڻهو کي ماڻهو جلد اسپتال ۾ کڻائي هلن. لالو مان انهي سيريس جي ڳالهه نه ٿي ڪيان تون ڀلا سمجهين ڇو نه ٿو. لالو سنجيده ٿي سنجيده. مشڪرن جي ڳوٺ ۾ ڪهڙا سنجيده آهن سڀئي لوسي جو مان سنجيده ڇو ٿيندس. مان گهر جي ڳالهه ٿي ڪيان مشڪرن جي ڳوٺ جي ڳالهه نه ٿي ڪيان. پر اسان جو گهر به مشڪرن جي ڳوٺ ۾ آهي ڪو چرين جي ڳوٺ ۾ ٿورئي آهي. لالو مان لٺ کڻي اهڙو ڪٽينديسين جيئن اٺ پتڻ تي ڪٽبو آ. تون منهنجي ڳالهه غور سان نه ٻڌندين؟ غور سان ڇو؟ ٻنهي ڪنن سان ڇو نه ٻڌان؟ ڪنن سان ٻڌ ۽ ذهن سان سوچ. دل ۾ فيصلو ڪر ۽ وات سان ڳالهاء. ته ڇا مان هن مهل تائين نڪ مان پيو ڳالهايان ڇا؟ هو هو مان تو مان ڇو اچي ڦاٿي آن لالو؟ هو ٻڌو ڪونه اٿئي ڦاٿي کان پوء ڦٿڪڻ ڪهڙو؟ مان چلڪڙيء جي ڪري ڦٿڪان پئي. ڏي خبر ڇو ڀلا چلڪڙيء پنيء ۾ چڪ هنيو اٿئي ڇا؟ مون کي ڇا جي لاء چڪ هڻندي چلڪڙي؟ ڏينگي مڇر جي ڌيء آ ڇا؟ مان چوان ٿي اڄ جو اڄ فيصلو ڪر، چلڪڙي رهندي يا مان؟ ٻئي، تون به چلڪڙي به، فيصلو ٿي ويو. هرگز نه، مان ان کي هڪڙو منٽ به پنهنجي گهر ۾ برداشت نه ڪندس. او هڪڙو منٽ هتي رهڻ لاء ٿورئي آهي يا سڄي زندگي هتي رهڻ جي لاء آئي آ؟ ادي سيٺياڻي آهين گهر؟ اڙي سريلي آ ڇا؟ ها ها. ها ها. مان کي به خبر پئجي وئي. ڌپ سنگهه ۾ چيم ته اها سريليء جي آ. ائي ادي ڌپ وري ڇا جي؟ مان ته وي جيس جي خوشبو هڻي آئي هان. اڙي مان تنهنجي ڪپڙن جي ڌپ جي ڳالهه ڪو نه ڪئي. مان تنهنجي نيت جي ڌپ جي ڳالهه ڪئي. ڏس سيٺياڻي، منهنجي نيت تي اگرا الزام نه هڻ. مون ڇا ڪيو آ جو توکي ڌپ ٿي اچي؟ ها، هاڻي جي آئي آن ته ڳالهه ڪر. نه اچڻي نه وڃڻي ائين کڻي ٽڪاء ڏنو ٿي لڙي پئي آن. ڪا ته ڳالهه هوندي نه. ادي، مان چلڪڻي جي ڳالهه ڪرڻ آئي آهيان. اڙي، ڪٿي آ چلڪڻي؟ ها، ڪنهن وٽ آ چلڪڻي؟ تو ڏٺي؟ ادي، ڳالهه اها آهي. سريلي، تون هتي ڇا ٿي ڪرين؟ هل گهر، توکي خبر آ، هن سيٺياڻي سان اسان جو نه ڀت، نه ٻاٽ، نه کائڻ، نه پيئڻ. پوء به هن سان بيٺي آهين. هل. اهو او سريلي، سريلي، اڙي مان کي پوري ڳالهه ته ٻڌايون وڃ ته منهنجي چلڪڻي ڪاٿي ڏٺئي؟ هي هي نڀاڳو هن جا شرط کٽن ئي ڪونه ٿا. اچي ڦهڪو ڪنهن ٻڌڻ به ڳالهه نه ڏنئي. پر هن کي خبر ناهي ته سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. بي سرو ڪنهن جاء جو خدا سرائي ڪريس. چلڪڻي، تون ماڻهو ناهين. منهنجو مطلب آ تون صحيح ماڻهو ناهين. اڄڪلهه مان هڪڙي ڳالهه محسوس پيو ڪيان، تون پارٽي ٿي بدلائين، لوٽڻ ٿي وئي آهين، لوٽڻ. نه مٺل مٺڙا، تو ۾ ته منهنجو ساهه آ، جيئن ٻنيء ۾ گاهه آ، تيئن توسان منهنجو چاهه آ. پوء تون هن مواليء جي آس پاس ناسون ڇو ٿي هڻين؟ مٺو، اهو ته اسان جو خانداني ڌنڌو آ نه. تنهنجو ڇا مطلب ته مان روزي به نه ڪيان؟ اڄڪلهه مواليء وٽ پيسو آ ۽ مون وٽ حسن. باقي پيار ته مان توسان ڪندي آهيان نه، اهو به مفت وارو. چلڪڻي، هاڻي واعدو ڪر، تون مواليء کي هاڻي ڀونڊو به نه ڏيندينء. ها مٺل، منهنجو توسان واعدو، جڏهن به موالي منهنجي سامهون آيو نه، مان ان کي ڀونڊو به نه ڏيندس. باقي ها، چماٽون ٽڪائي هڻنديسانس. هليڙي بندوق تنهنجو ٺڪا. ها چماٽ ڀلي ٺوڪجانس. چلڪڻي، ڏس مان تنهنجي ڪري بذات خود پاڻ اچي ويو هان. چري، ان لوچي کي ڪهڙي خبر ته سهڻن کي ڇا ڇا کپي. هل ته مان توکي شاهجهان پارڪ گهمايان، دادوء جو چونڪ گهمايان. مشڪرن جي ڳوٺ مان نڪر ته ٻاهر نه. مشڪرن جي ڳوٺ جون مشهور شيون هن يا ڍير يا گڏهه گاڏا. يا اهو گڏهو. اڇا، تون واقعي مون کي پارڪ گهمائيندين؟ چلڪڻي، چلڪڻي اهو ڇا ٿي ڪرين؟ اهڙو گهمائيندوسانء، اهڙو گهمائيندوسانء، ننڍي هوندي مان لاٽون گهمائيندو هوس نه، ڏور ڦيرائي مٿي ۾ وڪڙ ڏيئي ڏيئي چپ ائين ڪندو زون، خبر نه پوندي، ائين ڦيرائيندوسانء، گهمائيندوسانء، دنيا کي خبر پئي نه، موالي پنهنجي محبوبا کي گهمائڻ وٺي ويو آ، ڀئي ههڙا کنڊا کنڊا، منهن نه مهانڊو، گڏهه جو آنڊرو. توکي نه آهيان، ان کي آهيان. ها موالي، ڇو نه، مان تو سان ئي گڏ هلندس. هن ڪنگلي وٽ آهي ڇا؟ ڪري ڇا ٿي؟ ڪري ڇا ٿي؟ ڳالهائڻ ايندو اٿئي؟ هل هل هل. ها، هل ڇو ري نه؟ سڃا هل. هل هل هلون، تون مون کي پارڪ گهمائيندين نه؟ واعدو. ها ته پوء. چلڪڻي، تنهنجون چماٽون به اکين تي. وري الائي چماٽون لڳن الائي نه لڳن. چلڪڻيء به الائي ڪهڙا وڃي وڻ وسايا هوندا. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. هڪ ته هن موبلائل مون کي ايڏو بيزار ڪيو آ، وچ ۾ ضرور ٽنگ اڙائين. مائي موبلائل ڪجهه سڌر. ها. هاڻي ڪير آ خبر ناهي هل هلو. حوالي مان بخشو ڦٽاڪو ٿو ڳالهايان. ڪنهن سان ڳالهائڻو آ ادا ڀائو؟ اڙي توسان ٿو ڳالهايان ٻيو ڪنهن سان؟ مون سان؟ اها مهرباني ڀلا مون تي ڇا جي لاء ٿا ڪيو؟ ڪٿي توهان به ته موالي نه آهيو؟ ها ڀنگ جو مقابلو ڪرڻ ٿا چاهيو؟ چاهيو ته اسان توهان سان ٻڌل هون بابل. اڙي موالي تنهنجو پيء گهوٻاٽو اسان جي قبضي ۾ آهي. وڏا زوراور آهيو ڦٽاڪا. هاڻي باپو آ گهوٻاٽو، پلاٽ ته ڪونه جو تون ان تي قبضو ڪندين. اڙي موالي بڪواس بند ڪر. ادا ڀائو ڦٽاڪا بڪواس بڪواس آ بڪواس دروازو ته ناهي جو مان تڪڙو بند ڪيانس. اڙي نڀاڳا تنهنجي پيء گهوٻاٽ کي اسان اغوا ڪيو آ. سڄو ملڪ ڇڏي اچي منهنجي پيء گهوٻاٽ کي اغوا ڪيئي ڇو؟ ها ڀنگ ڏي پوء ڇڏائي وڃ. ڀنگ ته ڪونهي باقي ڀنگ اچئي ته ڪونڊو گهوٽي کڻي اچان. تون به پي مان به پيان. ڪيون عياشي دنيا کي خبر پئي ته ڦٽاڪو ۽ موالي پاڻ ۾ ڪيڏا ٺهيل آهن. اڙي ڀنگ نه ڀنگ ڀنگ سو به 5 لک روپيا ڏئي پوء اهي بابي گهوٻاٽي کي پنهنجي کي وٺي وڃجانء. وڏو ڪو زوراور ئي ڦٽاڪو سو ئي ڦٽاڪو. هاڻي مون کي پڪ ٿي وئي تون اهو ڦٽاڪو ئي ناهين جيڪو ڌماڪو ڪري، تون هين ٺس وارو ڦٽاڪو. اڙي بابا 5 لک چريو هين ڇا؟ تون مون کي 50 ڏي بابو توکي آيو بس. اڙي مان ڇا ڪندس گهوٻاٽي کي؟ مون کي پورا 5 لک روپيا کپن نه ته پڻهين جو لاش ملندئي. هلو هلو هلو. ڪٽي ويو يا بيلنس کٽي پيس. ها سڃائي جو دور آ چڱن ڀلن جا بيلنس کٽن ٿا. هي ته ويچارو خسيس ڦٽاڪو آ. پر ڌمڪي ڏنائين ته بابي کي ماري ڇڏيندو من لاش ملندو. هاڻي هن غريب کي ڪهڙي خبر ته 5 لک موالي وٽ آهن يا هو برقعي واري کنيو هلي وئي. مري وياسين. لڳي ٿو ته بابو هن دنيا مان ويندو الائي ڇا. ايڊوانس ۾ ئي بابا ٽيجو ڪري ٿو ڇڏيان ڇو ته مون کي بک لڳي آهي ڏاڍي. تنهنجي ٽيجي جو ڀت مان پاڻ ئي کائيندس ڪنهن کي ڏسڻو ئي ناهي. توبه مائي توبه. مشڪرن جي ڳوٺ جا ماڻهو هي تڪي تڪي ٿا ڏسن ۽ جوانن کي ڏسن ته کڻي چئجي پوڙهين کي به ٿا ڏسن ڌوڏا ڦاڙي ڪوئي شرم حيا ته اٿن ئي ڪونه. اما تون به هاڻي جان ڇڏا. ڪنهن مان؟ پڙي مان؟ بابا مان نه اما. باقي ڪنهن مان؟ لالوء مان؟ ائي اما، لالو مان جان ڪيئن ڇٽندئي؟ تنهنجو انهي سان نڪاح ٿيل آ. جيئن مان ڪلوء سان گذارو پئي ٿي ڪيان، تون به ائين لالو سان گذارو ڪر. اما مان لالو جي به ڳالهه ڪانه ٿي ڪيان. باقي ڪنهن جي ٿي ڳالهه ڪرين؟ بلوء جي؟ ڌنوء جي؟ ها؟ سيٺياڻي جي؟ يا وري ان موالي جي؟ اما انهن مان ڪنهن جي به نه، پر تون لالوء وانگي سمجهين ڪانه ٿي. مان چلڪڻي جي ڳالهه ٿي ڪيان. اهو ٻڌاء ته چلڪڻي اسان جي گهر مان ڪڏهن نڪرندي؟ ائين سمجهه ته معاملو سيٽ ٿيڻ وارو آ. معاملو سيٽ ٿيڻ وارو ڪنهن جو؟ سيٺياڻي ۽ چلڪڻي جو؟ امان نه، لالوء جو ۽ چلڪڻيء جو. ان کان اڳ سڄو ڪم خراب ٿي وڃي، چلڪڻي کي هن گهر مان ڪڍڻو ئي پوندو. ان لاء ته پوء سوچڻو پوندو. سوچڻ جي لاء ٽائيم ناهي، فيصلو ڪرڻو پوندو. اوهان اسان ڪهڙا وڏيرا آهيون جو فيصلا ڪنداسين، فيصلا ته وڏيرا ڪندا آهن نه. امان چلڪڻيء جو فيصلو. ڇو؟ چلڪڻي ڪنهن جو خون ڪري آئي آهي ڇا؟ لالو، هاڻ وقت اچي ويو. ها توهان جي مئڻ جو. ها، خير گهر، جي مان مري ويس ته پوء توهان جو ۽ مشڪرن جي ڳوٺ جو ڇا ٿيندو؟ وقت اچي ويو آهي ته مان توکي اهم ڪم سونپيان. مشڪرن جي ڳوٺ جي چڱ مڙسيء جو. نه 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 نه، مان ان جي لائق هجان به پر. پر بر کي ڇڏ، شهر وڃ. پنڻ؟ اڙي پنڻ نه، ڪنهن کي ڳولڻ. توهان جي زال کي؟ اڙي منهنجي زال کي نه، چلڪڻيء کي ڳولڻ، چلڪڻيء کي. مائي سيٺياڻي روز روز مٿو کائي وئي آ ته منهنجي ڌيء چلڪڻيء کي ڳوليو. هاڻي تون ٻڌاء، مان چلڪڻيء کي ڪٿان ڳوليان؟ انهيء ڪري مان اهو ڪم تنهنجي حوالي ٿو ڪيان، تون چلڪڻيء کي ڳول. ته ڪيون ٿا. اڙي ڇا ٿيو موالي؟ دين دنيا ۾ منهنجو هڪڙو ئي پيء هو مسٽر گهوٻاٽو. اڙي يار موالي ڏي خبر چاچو گهوٻاٽو پيالو ڪري ويو ڇا؟ اڙي نه لالو. تو پيالو اسان موالين کي ياد هجي توهان کي هر هر پيالو پيالو. اصل ۾ بابو ۽ ڦٽاڪو. ها؟ پڻهين ڦٽاڪا ٺاهڻ شروع ڪيا اٿئي. ابا بندش لڳي پئي آ، ڇاپو لڳو هوندو پڻهين تي. نه نه ڦٽاڪو ڌاڙيوال جيڪو بابي کي کنيو هليو ويو. او اهو اهو وري نئون ڏچو. ڏچو نه سيٺ ڏچو نه، ڪچي ۾ کڻي آ اٿس، ڪچو آ اهو. پر هاڻي چئي ٿو ته پئسا ڏيو ڀونگ عيوض ۾ مان توهان کي ڏيندس. موالي رو نه، ڪجهه نه ڪجهه ڪيون ٿا. اهي ڀونگ جا پئسا سيٺ ڌنو ڌوٻي پاڻ ئي ڏيندو. مهرباني. سردار، لڳي ٿو گهوٻاٽو گهر جو وڌيل ڀاتي آ. ها ها، لڳي ٿو اڙتال واري ڏينهن جا هو. وڏا، هن ڪراڙي جو ڀونگ ملي ئي ڪونه ٿو، ڇا ڪيون؟ اڙي هيڏي، وات ۾ سئو کن چئنا جا ڦٽاڪا وجهي، ماچي جي مٿان اڇليوس، هروڀرو ديڳڙو دال جو ۽ 40 مانيون کائي ٿو وڃي. اڙي ابا رحم ڪيو رحم ڪيو مرڻ مارائڻ جون ڳالهيون ڇو ٿا ڪيو. مان اڃا تائين نه ڦٽو آ نه ڦاٽو آ. اڙي پوء تنهنجا مالڪ ڇڏائڻ لاء مون سان رابطو ڇو نه ٿا ڪن؟ منهنجا وارث ڪهڙا سريلا آهن جو توهان سان رابطو ڪن. هڪڙو موالي پٽ اٿم. اهو به سڄو ڏينهن پنڪن ۾ هوندو آهي. ان کي ڪهڙي خبر نڀاڳي کي ته ان جو سڳو پيء اغوا ٿي ويو آهي. پوء ٺيڪ آ، تنهنجي ڪٽي آڱر پوء موالي ڏي موڪليون ٿا، پوء ته پڪ ٿيندس نه. نه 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 منهنجي آڱر نه ڪٽجو، نه ڪٽجو، مون ۾ عيب ٿيندو، مون کي سيٺياڻي قبول نه ڪندي، هوء منهنجي اک ۾ آ سهڻا اک ۾. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. سيٺ صاحب ٻڌائي ٿو ڏسين پيٽ ۾ سور هجندي ڇا؟ مان ڪهڙي پاروٿي دال آن پيٽ ۾ سور وجهندوسين. سيٺ صاحب هي ڳوٺ جو چڱو مڙس ڏوڏا پليٽ ۾ رکي کاء يا هتي رک ته ڪو ابتو سبتو ڀل ۾ مان به کاوان. نه ته اهي جيڪي ڏوڏا اٿئي نه ڪچا کائيندي ڏوڏا ڪم ڇڏي ويندئي گوڏا. اڙي پوء ائين نهارين ڇو ٿو؟ ڏوڏا کسيندي ڇا؟ ڪاڻا ٻلا. ڇو ٿا ٻلي کي ماڻهوء سان ملايو؟ مان ماڻهو آن، هو ٻلو الڳ آ. ٻلو هجين ها ته توهان کان ڪا نه ڪا شيء کسين ها رانبوٽ هاڻي. ڏس مان چپ ڪيو ويٺو آهيان نه. ايترو ته فرق هجي نه ٻلي ۽ ماڻهوء ۾ ٿورو ته فرق هجي. هاڻي هيئن ڪر سيٺ صاحب ڪچهريون گهڻيون ڪيون سي، هاڻي ڇڏ انهن ڳالهين کي. يا ته انهي مان 15 20 ڏوڏا ڏي يا ماني گهرائي ڏي ته مان کاوان مون کي بک لڳي آ. نه بابا ماني الله جي آ ۽ سڀ ڪو وڃي پنهنجي گهر کائي. مان پنهنجي گهران ڪٿان کاوان؟ منهنجي گهر ۾ ته ماني بابو گهوٻاٽو پچائيندو هو نه، ان کي ته ڌاڙيل کڻي ويا آهن. هاڻي ڪٿان ماني کاوان؟ ڌاڙيل ٿا چون 5 لک روپيا ڏي ته پوء گهوٻاٽو موٽائي ڏيانء. ها، پوء تو ڌاڙيلن کي ڇا چيو؟ مون چئي ڏنومان، مون چيو 50 روپيا مون کي ڏيو بابو توهان کي آيو. صحيح چيومان نه؟ شرم نٿو اچئي؟ ٽهڪ ٿو ڏين. ڪهڙو مان بنا صلاح جي توکان ڏوڏا کسي کاڌا آهن جو مون کي شرم اچي؟ پيء کي ڌاڙيل کڻي ويا اٿئي، تون وري کلين ٿو. بابو ڪهڙو مون کي سيرانديء سان ٻانهن ڪري سمهاريندو هو جو مان ان جو فڪر ڪيان. بابو هوندو ٿورو اهو فرق هوندو ته مانڙي پچائيندو هو. هاڻي اهو فرق آ ته مان وتان ٿو هتي هتي نوڇ نوڇ ڪندو. بابو جهڙو گهر تهڙو گهٽين ۾ ڳالهه ته ساڳي آ نه. ٺيڪ آ، مان گهوٻاٽي جو بندوبست ڪيان ٿو. بابي جو بندوبست پاڻهي ڌاڙيل ڪندا. سيٺ تون منهنجو بندوبست ڪر، پيٽ وڃي پٺيء سان لڳو آ، بک ٿو مرين. ها ها، اندر کاري هيٺان ماني پئي اٿئي، رکي ته ٻرڙي ڪتي لاء هئم، پر تون کائي ڇڏ. سيٺ صاحب، مانيء جو ٽڪر ٿا ڏيو، سو به ساهي ساهي ٿا ڏيو. ماني وڃي پنهنجي پاڻ کائو، مون کي ٻه ٽي ڏوڏا ڏي، نه مان ثواب ٿيندو. ڌاڙيل ڇا ٿا چون؟ انهن ڪو توسان رابطو ڪيو آهي يا نه؟ هو چون ٿا ته 5 لک ڀنگ ڏي. مون چيومان چريا توهان نوان آهيو، توهان موالي آهيو ئي ڪونه، ڌاڙيل ۽ موالي فرق آهي نه. هاڻي هنن کي ڪهڙي خبر ته ڀنگ جو نالو 5 لک آهي ڪونه. هڪڙي هوندي آهي ڀنگ ڀٽاري، هڪڙي هوندي آهي مارشلا ڀنگ، ٻي هوندي آهي ڀنگ پوپو ۽ هنن کي خبر لڀي ڪانه موت وري چون ٿا ته ڀنگ ڏي ته پڻهين کي ڇڏيون. اڙي ڀوڪ بصر، ڌاڙيل توکان ڀنگ نه، ڀونگ ٿا گهرن ڀونگ. هاڻ تون وڃ ماني ٻاني کاء، متان وري پوء پيٽ ۾ سور وجهي مون کي به پاڻ کي به. هاڻ مان صوبيدار ڏي فون ڪيان ٿو. ڀلي ڪيوس فون، مان کائي وٺان. چي ته هي ڌڪ لڳو اٿئي ڇا؟ اڙي نه مڙيو، کائي ويو. ڪير آ؟ مان فون ڪيان صوبيدار کي. ابو. جي بمبو، بلب لهي ويو ڇا؟ ابو مون کي ڌپ ٿي اچي. ڇا جي بابل؟ بريانيء جي؟ بريانيء جي نه، انهيء چلڪڻيء جي، چلڪڻيء جي. بابل، چلڪڻيء لاء وڃي ڪهڙا وڻ وسايا؟ توکي گهڻا دفعا چيو هوم ته منهنجي شادي چلڪڻيء سان ڪراء، پر توهان منهنجي هڪ به ڪانه ٻڌي. الائي ڪهڙي شينهن ڪلهي وڃي چڙهي. اڙي تو ۾ چاڙهو ڏسان ڪو نه پيو. نه ٿئي گهر نه گهاٽ، پهرين نمبر جو ٺوهيو. اڙي جيڪڏهن تون چلڪڻيء سان شادي ڪرين ها ته رهائينس پٽ ڪٿي ها؟ پر پٽ وري به مون کي اڃا تائين پڪ آ، اهو مڪرما وارو آسرو آ ته اها چلڪڻي توکي ئي ملندي. بابل، تنهنجي وات ۾ گلاب، ٻالو دٻي سميت. اڙي تڏهن ته چوانء ٿو ته مون کي چلڪڻيء جي ڌپ پئي اچي. بابل، چلڪڻي مواليء جي گهر ۾ رهي آ، ڌپ نه هوندس باقي ٻيو ڇا هوندس؟ اڙي مٺل، تون اڃا منهنجو پوسٽ مارٽم، منهنجو مطلب آ تون منهنجو مقصد اڃا تائين نه سمجهين. بابل، پوء مون کي سمجهاء نه. اڙي مٺل، اها جيڪا چلڪڻي آ نه، هن ڳوٺ ۾ موجود آ، ٻاهر نه نڪتي آ اڃا تائين. ائين وري ڪيئن هوندو بابل؟ اڙي هي آهي، آهي. تون هاڻي هيئن ڪر، تون ڳوٺ جي گهر گهر ۾ نوس نوس ڪر، ڏس ته چلڪڻي هتي موجود آهي يا نه؟ بابل، اهو ڪم عيدن ۽ جمعن ڪري سگهن ٿا. اڙي ته پوء اهو منهنجو ٽاسڪ انهن کي ڏي. منهنجو مقصد آ ته اهو منهنجو ڪيس انهن عيدن ۽ جمعن جي حوالي ڪر. ٺيڪ آ بابل، وجهون ٿا بندوق ۾ ڪارتوس، پوء ٺڪاء ڏي يا نه ڏي. بابا، مان ته چوان ٿي ڇڏي اچوس وڃي. ڪنهن کي؟ ماڻهي کي؟ ماڻهي سريلي جو نه ڪو مائٽ آ نه مٽ آ، ڪٿي ڇڏي اچانس؟ بس لڳل آ ڳاٽي ۾، چئو پنهنجي قسمت کي، جنهن توکي اهڙي ماء ڳاٽي ۾ هنئي. بابا، مان امان جي ڳالهه ڪونه ٿي ڪيان. ها ته پوء پڪ لالوء جي ڳالهه ڪندي هوندينء. لالو به تنهنجو مڙس آ. توکي نڪاح ۾ امان اهڙو مليو. مان ڇا ٿو ڪري سگهان؟ چئو پنهنجي قسمت کي. بابا، مان لالوء جي ڳالهه ڪانه ٿي ڪيان. توهان ٽنهي کي الائي ڇا ٿي ويو آ. امان، اسان ٽي ڪٿي آهيون؟ مان ته هڪڙو آن. توکي ٽي ٿا نظر اچن ڇا؟ ڇاپي ٿي وئين ڇا؟ بابا، مان تنهنجي، لالو ۽ امان جي ٽنهين جي ڳالهه ٿي ڪيان. اڄوڪي قسط ۾ توهان ٽنهين منهنجي ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ئي ڪانه ڪئي آ. مان چوان هڪ، توهان چئو ٻي. ته پوء تون ڊائريڪٽ ٽين ڳالهه ٻڌاء، بنا دير جي. بابا، مان چوان ٿي هن چلڪڙيء کي ڇڏي اچو. يتيم خاني؟ ڪٿي به، هتان ڪڍوس، نه ته قبضو ڪري ڇڏيندي. گهر تي؟ گهر تي نه، لالوء تي. لالو ڪهڙو پلاٽ آ جو انهي تي اها قبضو ڪري ويندي. بابا، توهان ڳالهه سمجهڻ جي ڪيو، هوء گهڻو لالوء سان ڦري ٿي وئي آهي ۽ لالو به هن جي آڏو واڇون ٽيڙيو ويٺو آهي. ٺيڪ آ، پوء لالو جي واڇن کي ٽوپو ڏئي بند ٿو ڪيانس. هونء به منهنجا ناناڻا موچي ها. تنهنجي ٽانگي کي چندن چاريان. واهه سيٺياڻي واهه، هڪ ته تون سريلي ناهين، بي سري ۽ سر توهان کان 3-4 ڪلوميٽر کان پري ٿو رهي الائي ڇا، الائي ڪٿ ٿي ڳائين، ائين ڳاء جيئن مان ٿو ڳايان، آء بابا رهو رات. تنهنجي ٽانگي کي ٽنگ مئون وٺان، آء بابا آ آ زپ. مان ڪيئن بابو چوانس؟ نه اهو تون نه چوندينء، پر مان ته چئي سگهان ٿو نه. ان جي ڪري مون ڪلام کي پاڻ واري پاسي شفٽ ڪري ڇڏيو. ۽ ٻي ڳالهه ٻڌايانء تنهنجي لاء خوشخبري. بابو اهڙي پار ويو آ جنهن جو موٽڻ مشڪل ناهي، ناممڪن آ، ڄڻ ته معنيٰ ڄائو ئي ڪونه. ها؟ پيالو ڪري ويو ڇا؟ ها معنيٰ سمجهه ته تنهنجي لاء ضايع ٿي ويو. ڪهڙي قبرستان ۾ پوري آيا آهيوس؟ ڏس ته مون کي ته قبر تي وڃي ڪي قرب جا ڪارتوس هڻي اچانس. منهنجو مطلب آ قل پڙهي اچانس. قبرستان ۾ پورڻ جهڙي شيء ئي ڪانهي ڪا جو اوڏهين پوريونس. جي ڀل ۾ اتفاق جو غلطي ڪئي سين نه ته به مردا هڙتال ڪندا ته اهو سامان اسان جي علائقي جو ناهي ڪڍوس. او هوڏي ڦٽي ڪيوس. ان کي هوڏي رکنداسين. موهن جي دڙي جو مردو خانو انهي ۾ مصالحا بصالحا ڀرنداسين. ته جيئن ماڻهن کي به خبر پئي ته هي پراڻي ممي آ جيڪو سنڀالي رکي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.